الله لا إله إلا هو الله جل شانه وحده لا شريك له وشيل ما هو له ورحمة الله وبركاته الله ذكر الله هو همشي هر وقت كهون شايتهون آخر رهون إذا أصل چين رهون گردون وسيدي هر رهون مالك را ديم دون فول خط چا چمون وردی لیکا ما نیوں اولند ڈروگیں لاتا لہوں تو بہ گناہگار ہوں اسی بچھڑائیاں بار ہوں جا دکلیں ڈوہدار ہوں نئے بندگی بیکار ہوں اسی غفلتا ماں گار ہوں نئے اچھا قلب لے گار ہوں بشکی وسا بدکار ہوں شکر دلا لکھ بار نوں اگا زامن محمد یار نوں ہمولا ذمہ وار نوں دل دیسیا بہار نوں سیرہ شبیڑا پار نوں نیک مسلوما فاز نو روبرو کہار نو پڑھگی کل اظہار نو ڈادھایا ڈہکار نو جا کمبگا ہر وار نو شل باج پوے او یار نو بشکے بدکار نو ما مسلما شرف دار ہوں نبی امتی نروار ہوں آ دل بر دیندار ہوں ما کلمہ قرب دار ہوں ما کلا سر سینگار ہوں کل گلاش ما گلزار ہوں ما کلا سر سینگار ہوں کل گلاش ما گلزار ہوں ما طاقت تلوار ہوں قاتل کفر مار ہوں بے دین شکھا بار ہوں ہر مشکل ما پار ہوں ما جنت حق دار ہوں پر بلا فالا نس دھارگوں گلا نولی گوارگوں ڈروگاش دفا ندارگوں ہمیزاں ہارا ہارگوں نیما شیطان یار ہوں پلیت کا مہار ہوں اوزک چھکی تیار ہوں نمازاش بیزار ہوں پھنچے وقتاں تارگوں نہ روزائے دارگوں چلہا من ہارگوں خشت تھرا او گارگوں پھرکھل لافا تار ہوں گڑ مست مزار ہوں بزن دھاروے دھارگوں پرائی گیا پچارگوں تھیا دیدہ دارگوں حلال حراما آرگوں آکہا کھاوارگوں جوفا یا دیہا دارگوں شفروش گپا گار ہوں خودال ماروں مار ہوں دا خود بازہا بہار ہوں ارے ایزان روش چھیار ہوں جان وطن آتیار ہوں اسوں مسلمان پر کفاراج پار ہوں استوں مسلمان پر کفار آج دپار ہوں خود شوکا روحا ٹھارگوں ندیلا ششتا سنگارگوں ماہ گسلا دارگوں ہمیزا میرو مردار ہوں ما مسلمان حدا دروں کھنوں تلال جہوروں نت پتل آج دشام بھروں خردے ما جوا گروں خردے وحاج وروں زہدوں گیست گروں گیست نہ لاغی چھروں نماز اصل چین پڑھوں مسیح تروا سیاہیں سڑھوں بھی شدت باز بھڑوں شیطان بیڑا زور چڑھوں دگ کھلوں لڑ لڑوں پیدا کھلی ہرگز مروں پتو کھوی تاگا بروں مسلمانا کلموا پڑھوں خیزا رحمت بیڑا یا چڑھوں لا الہ الا اللہ اللہ لا الہ الا ہوں